پیشا بالکل دام شیکیږي په دې مرشي نه پاغه دیت د سات نشته ګلام مستنا جوړ دی الله دې ولر صحت ورکړي الله دې ولر شفا ورکړي ټول علماء دې الله شفا ورکړي پر پېښه مرزا جمع د مریض تا بیمار ته ویلي کې د مرض او د هغې د کفارې د ادویاتو ذکر کوي باب ما جاء فی کفارة المرض وقول تعالی من یعمل سوءا یجزا به یجزا څه بیماری کې راولي ګناه ته خدای ورځي دا کفاره څه ده بیماری ها وبه قال حدثنا ابو اليمان الحمد لله قال حدثنا شعيب بن ابي الزهري قال ابن عمر بن الزبير عن عائشه رضي الله عنها وعن النبي صلى الله عليه وسلم قال رسول الله صلى الله عليه وسلم مصيبه تصيب المسلم الا كفر الله بها عن حتى شفقه يشاقها یو ازغی شاقها چې واقع شي په دې سړي کې هدا ازغی دې سره خدای ګناه راځي ها وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا عبد الملك بن عمرو قال حدثنا زهير بن محمد عن محمد بن عمرو بن حارثه عن ابي يسار عن سعيد بن الخدري رضي الله تعالى عنه وعن ابي هريره عن النبي صلى الله عليه وسلم قال ما يصيب المسلم من نصر ولا وجه ولا حزن وسب مرض هم تنشن حزن د مافات غم ولا حزن تعمیم بعد التخصيص ولا غم دا تعمیم دی حتى شوكة يشاك جواقيه في ذلك هذا شوكا إلا كفر الله بها من خطاياهم وبه قال حدثنا مسلم قال حدثنا يحيى عن من قبل ها عن عبد الله بن كعب عن ابي رضي الله تعالى عنه وعن النبي صلى الله عليه وسلم قال مثل المؤمن كالحامل الى الزرع ما نرى سانغا د فتح چې اړه یې ربات مرته او کله نه غي دغه مسلمان باندې تکلیفات راځي کله پریوزي پکات کې کله نه شي او مثال د ګناه ته راځي منافق بشان د حری سخت ونه دي انا تر چې همیشه وي لحد اگر راځي نه حتی اجاءها مره یوذل لا پریوزي طوفان پیرا چې دا څنګه دی به یوذل بس مرشي ګور بیماری نه راځي چې ګناهونه ته ورځي ها وقال ذكريا حدثني سعد قال حدثنا ابن كعب عن ابي كعب رضي الله تعالى عنه النبي صلى الله عليه وسلم قال حدثنا ابراهيم بن منذر قال حدثني محمد بن قرين قال حدثني ابي عن هلال بن علي من بني عمرو بن لؤي عن عباس بن سنه عن ابي هريره رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم المؤمن كما تتحمل الى الدرج من حيث لا تنهارهم كما ومن ما دخل من مصيبتنا راضيها تكفى ابيا ووري په مصیبت باندې او له دلته مالی تکلیف بدني تکلیف والفاجر الارض ترقون تمام مضبوطه ها معتدلة حتى يعلمها الله إذا شاء وإذا أحسن عبد الله بن مسلم قال عن مالك عن محمد بن عبد الله بن عبد الرحمن بن أبي سلمة أنه قال سمعت سعيد بن يسار عن أصبعه يقول سمعت أبا هريرة رضي الله تعالى عنه يقول قال رسول الله صلى الله عليه وسلم من يريد الله بخير يسلمه يدعى التكليف وتولد فيه ها بعد شدة المرض وفيه قال حدثنا قبيصة قال حدثنا سفيان عن الأعمش قال حدثنا بشر بن محمد قال عن عبد الله قال عن شعبة عن الأعمش عن أبي وائل عن مسلم عن عائشة رضي الله تعالى عنها قال ما رأيت أحدا الوجه عليه أشد من رسول الله صلى الله عليه وسلم وفيه قال حدثنا محمود بن مسلم قال حدثنا سفيان عن الأعمش عن إبراهيم بن تيمية عن الحارث بن سويد عن عبد الله رضي الله تعالى عنه قال سمعت النبي صلى الله عليه وسلم في مرضه وهو يوعك وعكا شديدا وقلت إنك لا توعك وعكا شديدا قلت إنك يوعك پختو معنا بكم خټ کېده گرمی کې درې راځاتا ها قلت إن ذلك لأن لك أجرين قال أجرنا من مسلم يصيبه أجر إلا حات الله بأن عاد خطاياه كما تحات ورق الشجر وعن أشد الناس ولا يرجعون والأحسن فالأحسن والأول فالأول وبه قال حدثنا عن سلف ذل ها عن أبي حمزة عن يوم عن إبراهيم تيمية عن الحارث بن سويد عن عبد الله رضي الله تعالى عنه قال دخلت على رسول الله صلى الله عليه وسلم وهو يوعظ فقلت يا رسول الله صلى الله عليه وسلم إنك توعظ گرمی دي سخت گرمی وي او زماده دوف يوعظ كما يوعظ الرجلان لكن دوغون دي قل ذلك بأن لك أجرين ما بينهم قال ما من مسلم يصيبه أذن شوكة فما فوق أتوالي كم دورة صوتي والي كم إلا كفر الله بها سيئاته كما تحط الشجرة ورقها او کته پیغمبر کو گناهونه نشته نو ما ویلو چې کلم مغفرت مصادف شي د محل مغفور سره سبب درجه درجات ګرځي شابته وجوب عيادة المريض وجوب بعض علماء لظاهر طرف ته اعلان لا چې عیادت واجب دي موږ واجب نه او مسنون دي ها خدای ته مشاهده قرار وجوب اوس په یو ځای کې امر راشي غیر معلومه ها انا ترى ابي والد عن موسى الاشعري رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم تعود المريض وصوم ثبت يعود امر د وجود مو یا د استحباب دي
سیاق سبب په قرینه ده. ها وبه قال حدثنا حفص بن مبارك قال حدثنا شعبة قال حدثنا هاشم بن سليمان قال سمعت معاوية بن سويد بن مقارن عن البراء بن عازب رضي الله تعالى عنه قال قال أمرنا رسول الله صلى الله عليه وسلم ونهانا عن قتل نهانا دا حذر نشته، اوامر خو ډېر دي او منهیات هم لږونه ډېر دي. ها ولبس په الحرير دغه مجلس کې دا و ذکر کړی دي. ها ونتكلم عن القتل والإسرة وأمرنا والجلال ونعود المريض ونمشي السلامة بعض حيات الموقع عليه. نعود المريض دې مناسبت شو چې بچا غرض امام بخاری سره که څوک بېهوش دی هغه هم تپوس هغه د نه خبرېږي نو وارثان به خبر شي خوشاله بشي رسل هوش کې راشي وارثان به ورته وي خوشاله بشي. ها لازم دا نه چې هغه نه خبر شي. شابه قال حدثنا سفيان بن المنكدر سمع جابر بن عبد الله رضي الله تعالى عنه وان يقول مريض مرضا فأتاني النبي صلى الله عليه وسلم يعودني وأبواب وأمام أشياء فوجداني وأمي عليه فتوجه النبي صلى الله عليه وسلم فصلى وجوبه عليه فأقام فإذا النبي صلى الله عليه وسلم فقلت يا رسول الله صلى الله عليه وسلم كيف أصنع في مالي كيف أخذ في مالي فلم يجبني بشيء مناسبت بهوشي. وها دا پریوزی میرگی پر راشي من الریح ریح باد تا وای امام بخاری وی باد دا دماغو کې اصل کې ویم باد حقیقت هم داته په دماغو په رګونو کې چرتا دغه راشي بندش راشي یا ورک بند شي او دا بندش چې راځي دې سره وینه سپلای نه کوي وینه نو چې وینه سپلای نه کوي او دماغو ته وینه نه رسي نو په دې جټکا راشي راوړي بېهوش شي موږ ته د میرګو بیماری وایو د میرګو بېهوش 15 منټه 10 منټه 15 منټه دې بېهوش نو دې ورته ریح وای او امکان لري چې ریحان وي بعد وخت په دې رک کې په دې وینه کې هوا مخلوطه شي وینه خو یو بل سره متصلې نو گردش کوي یعنی چې هوا رااله نو بیا خو هغه څه گردش نشي کولی او دا اوس ورپسې شه میرګي ورته وایي. ها قال حدثنا مسلم قال حدثنا يحيى عن عمران ابي بكر قال حدثني عطاء بن ابي رباح قال اسباب ډېر دي. ښه او بس موږ ورته خلک په ځمکه چې پرېږدو بېهوشه شي نو څوک وایي موږ ورته میرګي وایو. اسباب د دماغ ورک بندېدل هم کېږي هوا هم کېدی شي د وینې سختوالی هم کېدی شي د وینې درک شلېدل هم کېږي مختلف قسمه اسباب پیریان هم کېدی شي جنات شابته أيام بكائن امرأة من أهل الجنة قلت بلا قال هذه المرأة الصداء وتأتي النبي صلى الله عليه وسلم فقال إني أسرع وما من كده دي وأتكشف جبريل بيعمل عورات كارش فادعوا الله ما لقضينا سؤال قال إن شئت تبرد لك الجنة وإن شئت دعوت الله أن يعافيك فحردا قال صبر وقم جنات خلق قال إني أتكشف لسرغندي قبل سرسوكم فادعوا الله لا تكفد على ثبته وبه قال حدثنا محمد قال حدثنا ما قال عن ابن جريج قال عن عطاء عن وراه ما ذكر عن تلك امرأة طويلة الصداع على تلك الكعبة قال إذا دعم دقا مزفر وحجد أتكشفوا محكة الإكرام بعض لمن ذهب بسره أو جلون دي. ها وبه قال حدثنا عبد الله بن يوسف قال حدثنا ليس قال حدثني ابن خالد عن عمرو قال المطلب عن انس بن مالك رضي الله تعالى عنه قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول ان الله قال اذا ابتليت عبدي حبيبتين حبيب السربة حبيبتين محبوب ذكر چې په دې مبتلا شي او صبر وکي اوستو منهما الجنه مراد نه سترګي واقعي سترګو سره بنده ته اسم نخکار ډېر ګران کار ما دا بشیر نه تاسو کو ما استاپ ورستان باندې اسی څه سره دې زما په درما کې دا سور رنگ څه ته وي شین څه ته وي سپین څه ته اولې دې خبره نو ما یې واقعي دا کلک او نرم پلاسو معلومیږي ګرم او یخم پلاسو معلومیږي اوازم په غوږونو معلومیږي بویم په پوزه معلومیږي خبرم په ژبه کولی شي خو د رنګونو تعلق سترګو سره ما وې څه چې خوب وینې په خوب کې څه اینې وینا په خوب کې موږ څه نینو سړي یا ښځه اوازونه اورو خوب کې موږ چغې او اوازونه اورو د هغې نه موږ ته د خوب اندازه معلومیږي په خوب کې نه ساعت نه موټر نه انسان اسم نه عجیبه الله نظام دی کنه دوسر پسې شان قال أولا شخص جابر بن عبد الله عن النبي صلى الله عليه وسلم باب عيال نساء الرجال وعادة مستقبل رجل من المسجد من الأنصار وبه قال حدثنا قتيبة عن مالك عن شيخ روضة عن عائشة رضي الله تعالى عنها وعنها قال لما قدم رسول الله صلى الله عليه وسلم مدينة وعند أبو بكر وبلال قال فدخلت عليهما فقلت يا أبتي كيف تجدك ويا بلال كيف تجدك قال وكان أبو بكر إذا كيف تجد نفسك يقول كل امرئ أبو بكر وتبرانا وكل امرئ مصبح في أهله
مصبح سبا کې داخل شي سبا پر راځي والموت ادنى من شرا چې مرګ راځي سړی د سپلې ته ګوتې نشي رسول شي راځه او بلال اذا اخلع عنه چې سبب دې اخوا شو مکه یادول مکه کې ماشوم وی حالکه څو تکلیفات وته رسیدلې علاله تشعری کبیا د ما د علم راغی سال ابي تن نشپته رقم یو شپه تجرید بکوم خان غلاسي وادي کې چې ګیر چا پیره د سرګړي او جلیل دام یو خاص بوټي د مکه کې کېږي او خیر مالتا زبحل اریدن وارث سم یو ورځ بیا میاه د جنته تا په مکه کې باراني خوړو آیا دی هل يبدو ولي شامه التوفيل دا ورونه د مکی دا بیا راځي شي عائشه په چې اعتراض نبی رسول الله ته خبر ورکړ چې دا راځي بلال دا چغي وای یا الله محبب الينا المدينه حبنا مكه او اشد بل شد اللهم صحح جوړه وبارك لنا في مدها وصايا فانقل حماها فجعلها بالجحفه يا قبولنا يا طور خذا وببرصري يحفي تنال تعبير تشو يا غوابا خذ منتقله ها بعض عيال الاستبيان بلال بخيره كل خدای ابو جهل هلاكي مونږه د خپل ځمکې نه د وباز مکه ترو شلل ورپسې شام وبه قال حدثنا حجاج بن منهال قال حدثنا شعبة قال ابن عاصم قال سمعت عثمان عن سمعة بن زيد رضي الله تعالى عنه وعنه عن النبي صلى الله عليه وسلم ارسل اليه وهو مع النبي صلى الله عليه وسلم وسلم وهو يستحسب ان قد نزلت فاشهدنا فارسل اليها السلام عليكم وفاتها الى لله ما خلق وعاد وكل شيء عنده باجل مسمى فلتكتب وتحتسب فارسلت تقسم عليه فقام النبي صلى الله عليه وسلم قمنا فرجع السبيل في حجر النبي صلى الله عليه وسلم ونفسه تقاطع وفاتت عيناه فقال صلى الله عليه يا رسول الله صلى الله عليه وسلم فقال هذه رحمه وضاع الله ايوه ما شو عيادت من عباده ولا يرحم الله من عباده الا الرحماء او عياد الاعرابي وبه قال حدثنا الله دا باندې چې مالدار تاسو کوو د غریب مکه د باندې سیم کوه ها قال حدثنا عبد العزيز بن مختار قال حدثنا خالد بن عيسى عن عباس رضي الله تعالى عنه وعنه ان النبي صلى الله عليه وسلم دخل على عربي يعود قال وكان النبي صلى الله عليه وسلم اذا دخل على مريض يعود قال رأيت طهور ان شاء الله تعالى قال قلت او طهور دې ترى بما ګناهونه ختميږي ها کله باندې یا هغه وی باندې سي ورم مناسبت دې تاسو وکړو طهور هي طهور قال كلا بل هي حمى تبر تفور رافتكيه يا تسور جوشيه على شيخ كبير فبناثري تزيره القبور قبرون لبوزي فقال سبحانه عن إذا بسيكتم درسنا ويشبه پیغمبر دا خدای وخت کې رسولنا خیر او دلم خدای پاک قبلای ها بعض عيال المشرك وبه قال حدثنا سليمان المشرك قول تعريفا للقلم يا دفعا للمزاج ها قال حدثنا حماد بن زيد عن ثابت عن انس رضي الله تعالى عنه ان غلام يهود فكان يحكم النبي صلى الله عليه وسلم فقال ذهب اتاه النبي صلى الله عليه وسلم يعود فقال حسن فاسلم وقال سعيد بن مسيب عن ابي ولما هم جلال كان جاء النبي صلى الله عليه وسلم بعد اذا عاد مريضا فعزل الصلاه فصلى به جماعه وبه قال حدثنا جمع موسى والهام قال حدثنا يحيى قال حدثنا هشام قال عن ابي عائشه رضي الله تعالى عنها وان النبي صلى الله عليه وسلم دخل عليه ناس يعودون في بلده فصلى من جالس فجعلوا يصلون قياما فاشار اليهم ان يجلسوا على مشروبك شب فلما قال الامام يوسف به واذا كفر واذا قام واذا صلى جالس فصلى جلوسا قال النبي هذا الحديث منسوخ قال عبد الله ان النبي صلى الله عليه وسلم قال فلذو احمد وزمون اختلاف كثير دي او د مالک شافعي ته امام سے یو پاری شبا فانا صلى الله عليه وسلم المريض وبه قال مریض نه بکر کنه کې لاس کې د بده په خوشاله شي ها مكتوب ابراهيم قال انا جعل عائشه بنت سعد عن ابي رضي الله عنه وعنه قال تشكيت المرض شكوى شديد فجاء النبي صلى الله عليه وسلم يعودني فقلت يا نبي الله صلى الله عليه وسلم اني اترك مالا واني لا اترك الا ان تفاعل الفروج بثلث مالي واعتق الثلث قال لا اخذ الفروج من نصف واعتق النصف قال لا اخذ الفروج بثلث واعتق لها عن الثلثين قال الثلث والثلث كثير ثم وضع يده على جبهه ثم وضع وجهه وبلس فقرا على مشي السادس جرى مناسبت فجبه راتيه وعلم له هجرة فمازلت اجد بعد وركونا ده هجرة ثواب ولا ما ختم ها وما يقال اليه حتى ساعتي وفي قال حدثنا قتيبة قال حدثنا جرير عن الاعمش عن ابراهيم التيمي عن الحارث بن سويد قال قال عبد الله بن مسعود رضي الله تعالى عنه دخلت على رسول الله صلى الله عليه وسلم وهو جوعه فمسكت بيدي فقلت يا رسول الله صلى الله عليه وسلم انك لتسمعك واقعا شديدا فقال رسول الله صلى الله عليه وسلم اجلني وهو كما يوقع رجلان فقلت ذلك ان لا اله فقال رسول الله صلى الله عليه وسلم اجلت ثم قال رسول الله صلى الله عليه وسلم ما يخرج من سوء مرة وسواه الا حتى الله عنه سيئاتي كما نقلت
المشجع صورة فأعطاه ما يقال المريض ما يجيب وبه قال حدثنا قبيص قال حدثنا سفيان عن عمش عن إبراهيم التيمي عن حارث بن سويد عن عبد الله رضي الله تعالى عنه قال أتيت النبي صلى الله عليه وسلم في مالي فمسيته وهو يجوع جوعا شديدا فقلت إنك لتجوع جوعا شديدا وذاك عن الأجرين قال عجب وما من مسلم يسوء عدن إلا حادث عنه خبايات وصحابه ولا مشجع وبه قال حدثنا إسحاق قال حدثنا خالد بن عبد الله عن خالد عن عكرمة عن ابن عباس رضي الله تعالى عنه وعنه أن رسول الله صلى الله عليه وسلم دخل على رجل يعود قال إن شاء الله فقال كلام يا محمد تدور على شيء كبير كما تديره عبور قال النبي صلى الله عليه وسلم فنعم إذا تديره ما زايد عيال المريض لكن ماشي المريض كان على الحمار وبه قال حدثنا يحيى بن بكر او أغبان ليسي غير نسول بس مرشو بس عن قال عن شهادة عن عمر عن أسامة بن زيد رضي الله تعالى عنه أخبره أن النبي صلى الله عليه وسلم كان أحبار عن عباد على مدينة فلكية وأذن وأسامة وراه يعود كتابا عبارة كتا وصادر فتكي في سوق فروضه قبل وقت بدر فصار حتى مر بمسجد فيه عبد الله بن أبي بن سلول وذلك قول عزيز بن عبد الله وفي المسجد أحبار من المسلمين والمشركين وعبدة الأوثان في المسجد عبد الله بن رواحة قال راكبا تلديها فلما خشيت المسجد راكبا أو رزقا على الحمار شاطران سوصامم كينو لديها خبر عبد الله بن أبي عنه بردانه قال لا تقدر علينا ماشيان خو پکې نشتا لیکن راکبان دي علماء لیکي کې دي چې واپس ماشیان راغلي یا غلط دی کې کوشش چې هغه د دعوت ورکو ماشیان شو او یادا چې ماشیان خو معلوم دی ډېر روایتونه معلومه کې دا راکبان په بعض روایتو کې دي شبا او قال عبد الله فقال قال قال عبد الله بن ابي يا خبر انه لا تقول كان حقا تراكبين به وجل نواجه الى رحمه وجل حق عليه قال الله ولا يا رسول الله فاخشى به بمجال فإن نحب ذلك فاستغفر الجنة والشكر حتى كان يتطاولون قال النبي صلى الله عليه وسلم قبل هذا تقول قال كلام النبي صلى الله عليه وسلم هذا بيان ذلك وقال فقال يا اسلام وانت ما قال حبان يريد عبد الله بن ابي قال سلام يا رسول الله صلى الله عليه وسلم واستغفر لقد اعطانا ما اعطاه ولقد سمع هذه البحر اي تميجوه ثم يعلم هو دول المدينه لك اوبيت رخيوي لکه د دریاب د اوبو په شان ها وحسبوه وته پټکی تا و حسابه پټکی ته وي ها دا به لکه غوستا د شریقه ها ذلك فذلك الذي فعلني ما رأيت وبه قال حدثنا عمرو بن عباس قال حدثنا عبد الرحمن قال حدثنا سفيان عن محمد عن ولد بن المنكدر عن جابر رضي الله تعالى عنه قال جاء النبي صلى الله عليه وسلم يعود اليه من راكب بقال ولا بالرغم دې مناسبت واضحه ده لیکن دا پیاده تللی دی ها برابر المريض کی وجہ حوارثا ولشد او پر سری فریاد کی چې در میں خوږیږي وارثا خلک وایي کنه سر میں مات شو عرب وی وارثا واستدن خیر دا ویل شي دا فریاد ګنا نه ده ایوب علیه السلام یې مستنی الدر وانت ارحم الراحمین ها وإن قال حدثنا خالد قال حدثنا سفيان عن أبي وأيوب عن مجاهد عن عبد الرحمن بن أبي ليلى عن كعب بن عجرة رضي الله تعالى عنه عن قال النبي صلى الله عليه وسلم وعلى رسول تحت القدر فقال أيؤذيك حوالي مناسبة دباب أو ضرر رأترتي شامل حال ويلهم أمرني بالبداية وإن قال حدثنا يحيى بن زكريا قال حدثنا سليمان بن بلال عن ابن سعيد قال سمعت القاسم ومحمد قال قالت عائشة رضي الله تعالى عنها ترميمات شوف ذات اللفظ فقال سمزاتي لو كان كداوي او دا سر دي مات شي تملشه او دا جامدين بخانه بدل اخوان وادو لكي دعا بدل اخوان معايشه واسطك ليا ويزا دي ملشه فكلا اغيتوي چه موري بورشي دا مور بوري كيدل دا مرد شو كان ملادشان والله ما مدقه دومان كوكي مرد زمان اخواسته او كدا چيز ملشه كان نستفصلو تيز بارده لدوللت آخر يومك معرسا ببعض أزواجك آخر رب لبلا بيبي كري بعض زوجة في اعتبار لما يكون تكشو آخر يوي وجيسالي خزم لشي او دي جنازي پس روانني ويدغه وقت کې د نظر په پردو کوڅو کې چکاري وای فخذ پرواني کې خزم لشي ورپسې فقال النبي صلى الله عليه وسلم انا وارثا زما سرماتيږي تکشو تبا جوړه شو دا د ماخيري بیماری د اخیری بیماری ولقد حممت قصبه زيارت چې استاد ابو بکر ورته او احدان دوار وصيه وکړه احد وصيتكم اليهما ان يقول الا يقول القائل تبع خبر نفي فالخلافه دي تبع خلافه سبحان الله او لا يتمنى في سبل تمنى ثم قلت يا ما قلت يقبل الله ويسمع المؤمنون ثم
يأبى الله خلافة غير أبي بكر يأبى الله شكرا پیغمبر خبر رسوله او مسلمانان دفق دي كده فقال يا يدفع الله الخلافة عن غير أبي بكر رغم دفقي او مؤمنان إباقي والبسيط خان بعض المؤمنين خان قال حدثنا عبد الله بن مسلم قال حدثنا سليمان عن ابراهيم التيمي عن حارث بن شهاب عن ابن مسعود رضي الله تعالى عنه قال دخلت على النبي صلى الله عليه وسلم وهو يوعظ فمسكته بيدي فقلت انك لا توعظ وعظا شديدا قال اجل دي مناسبة دباه ودخل بمار اظهار الفهم منكم كان قال ذكر اجران قال نعم قال مسلم يصيبه اذان مرض فمجوع الى حتى الله في يدي كما تحط الشجر ورق هذه قال حدثنا موسى بن اسماعيل قال حدثنا عبد الله بن سلمة قال حدثنا الزهري عن عامر بن سعد عن ابي رضي الله تعالى عنه قال جاء رسول الله صلى الله عليه وسلم يعودني من الوجع مشتد لي زمن من حجة الوداع فقلت بلغني ما ترى وعدد المال ولا يرثني لا بلغني ما ترى دي مناسبة دباه هذا بيمار يقول فرياد يوكهم أما تسلم مثل الإيمان قال لا تكن بشر قال لا تكن قال ثلث كثير إنك إن تزرعت فتعميا شل ذرا بجاتي قال إن تكفر الناس ولا تسلم أنا وتصدق يدي عون الله إلى وجدت عليه حتى ما تسلم في امرأتك امرأتك جي او کمال کی بات ہے دا بدمگا ہے نہ کوئی کی غریب ہاں وہی قال حدثنا ابراهيم موسى قال حدثنا هشام عن عمرو بن حمار وعن عبد الله بن محمد قال حدثنا عبد الله قال عن الزهري عن زيد الله بن عبد الله بن جابر رضي الله تعالى عنه قال لما رسول الله صلى الله عليه وسلم وفي بيت رجال فيهم الخطاب قال النبي صلى الله عليه وسلم علم او حصل لكم كتاب لا تدل بعضه قال عمر بن النبي صلى الله عليه وسلم قال غلب عليه وجهه وعندكم القران حسن كتاب الله فاختل بعض البيت فاستلم منه ويقول قريب يكتب لكم النبي صلى الله عليه وسلم كتاب لا تدل بعضه ومنهم ويقول ما قال عمر فلما احسن الله واحترام عن النبي صلى الله عليه وسلم قال رسول الله صلى الله عليه وسلم زي ما ثبت دباب شو قال عبد الله بن كان عباس يقول ان الرزيه تقول الرزيه بما حمل بين رسول الله صلى الله عليه وسلم وبين علي ولا ذلك الكتاب من الاختلاف ولا ربي رزيه مصيبه او تكليف بعد ما زبرتكم ولستم الاخلاص صلى الله تعالى على خير خلقه محمد وعلى اصحابه الله طول بمعنى الشفاء مقول في يوم مريض دوقت الله شفاء الله تمر استثناء فاق ذريعه دعاء جهان خير المسلم طالبان معلمان فاضلا دوام وعافية ختمة برحمتك يا ارحم الراحمين. دا ته کوي چې دا مونږ ته اصلي خو دې د کتابونو ختمه